بین الاقوامی موسمیاتی ماہرین ءَ گوشتگ کہ پاکستان ءَ نی بڈ ءِ تباہکاری ءَ انسانی سرگرمی کردار امکان نین۔ ورلڈ ویدر آٹریبیوشن گروپ ءَ کلائمیٹ ماہرین ءِ بین الاقوامی ٹیم ءِ طرفاں جاری رپورٹ ءَ گوشتگ کہ صنعتی دور ءِ انسانی سرگرمی عالمی حرارت ءَ 1.2 ڈگری سینٹی گریڈ تائیں ودھتہ۔ رپورٹ ءِ مطابق موسمیاتی تغیر ءِ سندھ اور بلوچستان لائے 5 روزہ مجموعی ہور 50 فیصد ءَ تائیں ودھتہ۔ موجودہ موسمی حالات ءَ کھنا بھی سال ءَ اے طرح واقعات بیوے 1 فیصد امکان ءَ۔ انسان ءِ پیدا کھئی یا گرین ہاؤس گیسز ءِ نیکالی بغیر اے واقعات امکان گھٹ ہیں۔ رپورٹ ءَ بدھانتہ کہ پاکستان ءَ نیئیں بوڈاش 1400 مردم مرتھنگاں اور 3 کروڑ 30 لکھ مردم متاثر بیواں، جڈی تہ 1 کروڑ 70 لکھ لوگ تباہ بیواں اور مزے پیمانو سرا فصل آرد نقصان پجے ہے۔ رپورٹ ءَ ہمید بدھانتہ کہ شدید متاثرہ علاقوں نیئیں ڈاکوں 75 فیصد تائیں زیادہ ہور بیواں۔ سندھ اور بلوچستان ءَ ریکارڈ سطح سرا ہور ممکنہ وجہ انسانی سرگرمیاں۔ ہمشی مطلب کہ موسمیاتی تغیر ءَ شدید ہوریں امکان ودھتہ دایا۔ تاریخی طور سرا پاکستان ءَ مون سون ہور مزیں تغیرات ہیں۔ وش نیوز، کراچی۔